ফেরেশতা না মালায়েক কোন গোলামে ফাতেমা انجمن بہبود سادہ چوکسینہ انجمن کو 1993 اوائل وارث دے وجود تن اسلم میں یا دوران دے پادے تنسی او عمران سادہ تو نے بہتر کو دنیا کے نگل میں خلاص کو مطرح چاہتے باشی کوز ایک مقاصد کو کرے دی انجمن کو پہنچ تشکیل تلقان میں یا جو دی چوکسینہ مدیگ کرگل تو رہا سی ہم یا جو نا گفتہ بہ حالات کا سادہ اعزام صدق سے دون لا مالی معاونت یا نطفہ یا نفون سوز اچھا نہ دون مالی معاونت باقی انسان لا جہان لا زہرائی مرضی یا پی وقار نام منصب نہ مقام